अस्सलाम वालेकुम नाज़रीन, देसी टीवी यूएसए और डी टीवी एनएन के साथ मैं हूँ रुमैसा कुरैशी। प्रोग्राम गॉसिप्स विद रुमैसा में आप सबको खुशामदीद। उम्मीद करती हूँ कि आप सब ठीक ठाक होंगे, खुश आबाद होंगे और हंसते मुस्कुराते होंगे और ज़िंदगी में कुछ नया करने की कोशिश में मसरूफ़ होंगे। नाज़रीन, आज के मेहमान हमारे जो हैं बहुत स्पेशल हैं, बहुत ख़ास हैं और आज का प्रोग्राम भी बहुत ज़्यादा इंफॉर्मेशन से भरपूर होने वाला है, क्योंकि आज हमारे साथ मौजूद हैं इल्मी, अदबी, सहाफ़ती और मैं कहूँगी कि लिखारी से जो है इनका ताल्लुक़ है और इतनी मशहूर कुन शख्सियत है इनकी कि आप जब इनके साथ बातचीत करेंगे तो अगर आप घंटों भी बैठ जाते हैं इनके साथ तो आप बिल्कुल बोर नहीं होंगे और इन घंटों में आपकी नॉलेज में बहुत ज़्यादा इजाफा होगा। मेरे साथ मौजूद हैं एमएच चौहान साहब, इनसे बात करेंगे, जानेंगे बहुत कुछ। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। कैसे हैं सर आप? अल्लाह का शुक्र है, आप कैसी हैं? अल्लाह का शुक्र, मैं बिल्कुल ठीक हूँ। सर, सबसे पहले मैं ये जानना चाहूँगी कि उस्ताद से कारोबार तक का सफ़र और पाकिस्तान से बरतानिया तक का सफ़र, ये सब कैसे तय किया? असल में लाइफ जो है, बंदा और लाइफ हमेशा तब्दील होते रहते हैं, कोई चीज़ परमानेंट नहीं होती है। और कहा जाता है ना, जिस तरह सांप अपनी 8 साल के बाद खाल उतारता है ना, बंदा भी खाल उतारता रहता है। तो ज़रूरियात होती हैं और ज़रूरियात के तहत आदमी बदल जाता है। हमें उस्तादी का बहुत शौक़ था, लेकिन उस्ताद का मुकाम और मर्तबा हासिल करना इतना आसान नहीं है। बिल्कुल बिल्कुल, बहुत मुश्किल काम है, बहुत मुश्किल काम है। मगर मुझे और भी नौकरियां मिलने वाली थीं और शोबे भी थे, लेकिन मैंने हमेशा तालीम को प्रेफर किया। तो स्ट्रेट वे मेरी पहली अपॉइंटमेंट जो हुई है वो इस्लामाबाद कॉलेज में हुई थी। तो FG कॉलेज में मैंने सारी खिदमत सर अंजाम दी और साथ साथ पढ़ने और लिखने का शौक़ शुरू से था। और असातिज़ा इकराम भी ऐसे थे कि जो इल्म, अदब, फ़लसफ़ा और शायरी पे दस्तरस रखते थे और मुझे भी सिखाया करते थे। तो 85 के बाद हमारे प्रोफेसर यूसुफ हसन साहब हुआ करते थे। अच्छा। शायर भी थे, अदीब भी थे, नकाद भी थे। लेफ़्ट विंग से उनका तल्लुक़ था। उन्होंने हमें बहुत कुछ सिखाया। अच्छा। वो दुनिया से चले गए, लेकिन उन्होंने हमें जो कुछ दिया वो आज भी हमारे पास है और उसी पे हम कारबंद हैं। तो मेरा यही प्रोग्राम था। मेरी आज भी फेवरेट जॉब जो है वो टीचिंग है। मैं चाहता हूँ रिटायर होने के बाद या जब भी मौका मिले कुछ इसी काम में लग जाऊँ, लिखूँ, पढ़ूँ, समझाऊँ। सर, आप कौन से टीचर थे? जो बच्चों के साथ शफ़क़त से रहते थे या थोड़े से? ना, मेरे सारे फ्रेंड थे। अच्छा। और सारे जो मेरे स्टूडेंट थे वो मेरे सर पे चढ़ जाया करते थे कि मैं बड़ा फ्रेंडली आदमी था, मैं सख्त नहीं था। अच्छा अच्छा अच्छा। तो इतना भी हुआ कि मैंने F10 डिग्री कॉलेज में था, तो 11th की क्लास थी। तो मैं जब पढ़ाने लगा तो दूसरी क्लास भी उठकर मेरी क्लास में आ जाया करती थी। अच्छा। कितने लड़के आ जाया करते थे, एंजॉय करते थे। बिल्कुल बिल्कुल, ये तो बड़ी अच्छी बात आई वॉज वेरी फ्रेंडली। That's a good idea। एक बड़ी अच्छी सोच होती है जब आप अपने स्टूडेंट्स के साथ जो है बड़ी नरमी इख्तियार करते हैं। सारे जो तालिब इल्म दोस्त थे और दोस्ती में और इजीनेस में, फ्रेंडली माहौल में आदमी अच्छे तरीके से पढ़ा भी सकता है, समझा भी सकता है और वो रिश्ता ज़्यादा कायम होता है। सर, यहाँ से वहाँ जाना, ये सफ़र कैसा था आपका? जाने का जी नहीं करता था मेरा। देखिए, यहाँ पे जो एक आदमी जॉब मिल जाए, अच्छी जॉब मिल जाए, घर मिल जाए, तो अब फिर छोड़ने को जी नहीं चाहता, वो काफ़ी होता है। मगर मैंने सोचा मेरी फैमिली पहले से उधर मौजूद थी। हम आज़ाद कश्मीर से हमारा तल्लुक़ है। आपको पता है आज़ाद कश्मीर वाले इस वक्त 15-20 लाख आदमी जो है वो इंग्लैंड में मौजूद हैं। तो वो शादी भी उधर हुई थी, मैं जा नहीं रहा था। फिर मैं छुट्टी लेकर गया उधर, तो फिर उधर ही ठहर गया। मैंने सोचा यार दोनों तरफ जो है काम नहीं होता, एक तरफ हो जाए, एक तरफ हो जाए। तो ये सिलसिला था। फिर उधर मुश्किलात भी थी, लेकिन ज़िंदगी में एक ही काम मैंने सीखा कि काम करने में हेजिटेशन नहीं होनी चाहिए, बिल्कुल शर्म नहीं होनी चाहिए, कायली और सुस्ती नहीं होनी चाहिए। बल्कि सुस्ती के बारे में आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने पनाह मांगी है। जो आदमी सुस्त है उससे पनाह मांगी है। सुस्ती बड़ा एक बुरी चीज़ है। तो ये चीज़ें मेरे जहन में थी। सफ़र है शर्त, मुसाफिर नवाज भी तेरे, हज़ार हा शजर सयादार राह में है। ठीक है, तो कोशिश करनी चाहिए। तो अल्लाह ताला ने कामयाबी दी वहाँ पे। मैंने कोई
شرم جھجک محسوس نہیں کی، محنت کی، ہر کام میں محنت کی اور اسٹل محنت کر رہا ہوں، اور اس میں اچھا صلہ ملا، اللہ تعالیٰ نے سب کچھ دیا ہے. اور یہ کام اور پیسہ انف نہیں تھا. میں نے کہا کہ یہ فائنل چیز نہیں ہے، اس کے ساتھ ہم نے پڑھنا لکھنا بھی جاری و ساری رکھا. ہماری ایک علمی ادبی سوسائٹی بھی بنی، ایک فلسفے کا حلقۂ احباب بھی بنا. ہمارے ایک بہت بڑے دوست بھی ہیں اور پاکستان کے نمایاں ناز فلاسفر اور رائٹر بھی ہیں. اچھا. میرے خیال میں انہوں نے فلسفے پاکستانی تمام علم و ادب میں اور بالخصوص جو دلیاتی فلسفے میں انہوں نے چیلنج کیا ہے. عمران شاہد بنڈر صاحب ہیں، اچھا، گجرانوالے سے تعلق ہے. وہ میرے پاس آئے، بیٹھے، گپیں ہوئیں. فلسفے کا شوق تھا. ہم نے جلال پوری کو، سبت حسن کو یہاں سے پڑھا تھا. اچھا. یہاں سے پڑھ کر میں گیا تھا. تو وہ ان کو اتنا شوق پڑا کہ وہ آج PhD کر بیٹھے. 5 کتابوں کے مصنف ہیں اور انہوں نے جدلیاتی فلسفہ کے نام سے ایک پیج بھی جاری کیا ہے. تو اس پہ 2.5 لاکھ ممبر بھی ہے اور دنیا پڑھتی ہے، لکھتی ہے اور ہمارا ان کے ساتھ تعلق ہے. لیکن ان سے ہم نے بہت سیکھا. اور اچھی بات ہے. اور ساتھ ساتھ میں نے کل نگاری بھی شروع کی اور میں نے بھی فلسفے پہ اور ان پہ کافی مضامین لکھے ہیں. اچھا. ایک کتاب میری شائع ہو چکی ہے اور باقی جو مضامین والی کتاب بہت جلدی آنے والی ہے. اس کتاب کا نام کیا ہے؟ پہلے تو 7 سمندر پار ہے نا. 7 سمندر پار. اب جو نیکسٹ آئے گی اس کا نمبر پھر نام چوز کریں گے. اچھا. تو اس میں سارا علم ادب و فلسفہ اس والے سے مضامین ہیں. وہ میں اس پہ مجھے امید ہے وہ اچھی ثابت ہوگی. کیوں نہیں، ضرور ہوگی ثابت. سر، فلسفے سے محبت اور دنیا داری، ان دونوں کو آپ کیسے پاتے ہیں؟ ویسے دنیا داری کا مطلب آپ لوگ کس تناظر میں لیتے ہیں. فلسفہ آپ کو دکھاتا ہی پڑھاتا ہی دانش ہے، علم ہے، حقیقت کا علم ہے، گہرائی کا علم ہے اور چیزوں کو صحیح تناظر میں دیکھنے کا علم ہے. ہم دیکھتے ہیں کہ ایک گلاس میں پینسل پڑی ہوئی ہے تو آپ کو ٹیڑھی نظر آتی ہے، لیکن ہم فلسفے والوں کو وہ سیدھی نظر آتی ہے. یہ ہمارا فرق ہے کہ آپ کو جتنی چیزیں ٹیڑھی نظر آتی ہیں نا، وہ جس نے فلسفہ پڑھا اس کو سیدھی نظر آئیں گی. یہ فرق آ جائے گا. تو یہ آپ کی زندگی میں جو ہے اس میں ترتیب بخشتا ہے، آپ کی فکری سمت جو ہے وہ درست کرتا ہے اور قوت فیصلہ اور اعتماد بڑھاتا ہے. جس نے فلسفہ نہیں پڑھا وہ اچھا تجزیہ نہیں کر سکتا. جس نے فلسفہ نہیں پڑھا اس کو منزل مراد آسانی سے نہیں ملتی. اچھا. فلسفہ راستہ دکھاتا ہے، ایک روشنی ہے نا، اس روشنی میں آپ چلتے ہیں. تو صحیح، بہت اچھی بات کہی ہے، بڑی گہری بات کہہ دی آپ نے. مجھے بتائیے گا، دنیا میں 2 انداز سیاست سمجھے جاتے ہیں، ایک بائیں بازو اور دوسرا دائیں بازو. آپ کا تعلق کس سے ہے؟ میرا لیفٹ سے ہے. میں شروع سے لیفٹ بازو، دائیں بازو سے میرا تعلق رہا ہے، کیونکہ رائٹ ونگ والے سے ہمارا ہمیشہ اختلاف رہا ہے کہ رائٹ ونگ والے ہمیشہ مناپلی چاہتے ہیں، اجارہ داری چاہتے ہیں، سٹیٹس کو چاہتے ہیں. ہم ان چیزوں کے خلاف ہیں. اور لیفٹ ونگ والے انسان دوست بھی ہوتے ہیں، چھوٹے طبقے کی نمائندگی بھی کرتے ہیں اور ویلفیئر کے لیے بھی سوچتے ہیں. تو بہترین فلسفہ جو دنیا میں چلا ہے وہ سارا لیفٹ ونگ والوں کا ہے. اگر اصلاحات آئی ہیں، اگر انقلاب آیا ہے، بہتر سماج کا قیام آیا ہے، تو وہ سارا لیفٹ ونگ والوں کی وجہ سے آیا ہے. اب سوشل ڈیموکریسی ہے یا لبرل ڈیموکریسی ہے، وہ بھی لیفٹ ونگ والوں کی کوششوں کی وجہ سے رائج ہوئی ہے. اس کے بغیر وہ بھی رائج نہ ہو سکتی. اچھا. تو یہ ہم تو انگلینڈ میں لبرل ڈیموکریسی کے عہد میں جی رہے ہیں. تو میں سوچتا ہوں کہ لیفٹ ونگ جو ہے اسی نے برطانیہ کو، فرانس کو پرانے دور سے نکال کر نئے دور میں وہ لائے ہیں. اچھا، صحیح. سر، یہاں پر باتوں کا سلسلہ تو جاری رہے گا، لیکن وقت ہوا چاہتا ہے ایک سیگمنٹ کا جس کا نام ہے 1 ورڈ ریپڈ فائر. اس میں ہوگا سوال آپ سے میں پوچھوں گی اور آپ نے ایک ورڈ میں جو ہے اس کو ختم کرنا ہوگا. تو سٹارٹ کرتے ہیں. جی. آپ کے خیال میں زندگی کا مطلب کیا ہے؟ زندگی کا مقصد ایک ہی ہے، لو اینڈ پیس. اس سے زیادہ کوئی اور چیز نہیں ہے.
صحیح. وہ کیا چیز ہے جو آپ کو سب سے زیادہ حوصلہ دیتی ہے؟ خود اعتمادی. خود اعتمادی. زبردست. کس کی موت نے آپ کو سب سے زیادہ متاثر کیا؟ فلاسفیکلی کسی کی موت نے آج تک مجھے اتنا بڑا متاثر نہیں کیا ہے کہ ہم سب نے مر جانا ہے. ٹھیک ہے، ٹھیک ہے، ماں کی موت جو ہوتی ہے وہ آپ کو متاثر کرتی ہے. بالکل بالکل. ماں ایک ایسی ہستی ہے جس کے بغیر آپ نہیں رہ سکتے ہیں. آپ کو اب تک موصول ہونے والا بہترین مشورہ کیا ہے؟ میرا تجربہ ہے، جو ہم نے دنیا سے تجربہ حاصل کیا ہے وہ سب سے بڑی ہمارے لیے وہ ویلتھ ہے، دولت ہے. صحیح. آپ کے خیال میں اچھی زندگی گزارنے کی کیا ٹپ ہے؟ اچھی زندگی جدوجہد، اس کے سوا کچھ بھی نہیں ہے. اس کے سوا کچھ بھی نہیں ہے. بالکل. کس فلم، کتاب یا ٹی وی شو نے آپ کی زندگی میں تھوڑا سا بدلاؤ لایا؟ مجھے فلسفے کی ساری کتابوں نے متاثر کیا ہے. کانٹ کا فلسفہ ہو یا سرمایہ ہو، مارکس کی کتاب جو ہے اس نے میری زندگی بدلی. آپ مشکلات سے کیسے نمٹتے ہیں؟ مشکل حالات میں میں کیسے؟ صبر تحمل سے مقابلہ کرتا ہوں، اور مشکلیں میرے سامنے بالکل کلیئر ہوتی ہیں. میرے لیے کوئی چیز چھپی ہوئی نہیں ہوتی ہے کہ مجھے نظر نہ آئے. اچھا، زبردست. آپ اب بھی کبھی کبھار کسی اجنبی کے بارے میں سوچتے ہیں؟ ہاں، سوچنے میں کوئی حرج نہیں ہے. ریسنٹلی کب سوچا تھا؟ یہ ٹائم تو نہیں ہے، روزانہ سوچتے رہتے ہیں. کل پرسوں؟ whenever we get a chance we think. اوکے. یہاں پر 1 word ریپڈ فائر ختم ہوا چاہتا ہے اور ساتھ میں ہی سیگمنٹ یس نو ریپڈ فائر سٹارٹ ہوتا ہے. تو یہ بھی یس نو یہ بھی سٹارٹ کرتے ہیں. تو پہلا سوال یہ ہے، کیا آپ بچپن میں کبھی کسی کے گھر کی بیل بجا کر بھاگے ہیں؟ ہمارے دور میں بیل ہوتی ہی نہیں تھی. وہ ہوتا ہے اکثر، وہ لوہے کا بنا ہوتا ہے، ٹھک ٹھک کرنے والا. شیطانیاں تو کرتے رہے، شرارتیں ہمارے حصے میں تھیں. یس. اوکے. کیا آپ نے کبھی راشن کے پیسوں میں کاپا لگایا ہے؟ کوشش کی ہے چھوٹی موٹی. یس. اوکے. کیا آپ نے کبھی اپنی اسکول کی کتابیں بیچ کر پتیسا کھایا ہے؟ کتابیں بیچ کر پتیسا کھایا ہے. اس وقت کیا ہوتے تھے اس دور میں، چھوارے ہوتے تھے ہمارے دور میں. وہ یس کھائے. یس. کیا آپ نے بچپن میں بنٹے کھیلے ہیں؟ بالکل، بہت زیادہ کھیلے. اوکے. اور کیا آپ نے کبھی بچپن میں گلی ڈنڈا کھیلا ہے؟ وہ بھی بہت کھیلا ہے. یس. سارے آپشن اس وقت ناظرین یس جا رہے ہیں. اور اب میں پوچھوں گی، کیا آپ نے کبھی بغیر ٹکٹ کے ریل یا بس میں سفر طے کیا ہے؟ بالکل کیا ہے جی. سر اس کا کیا کیسے کر لیا آپ نے؟ کچھ شرارت کیا کرتے تھے، کوشش کرتے تھے بس پہ چڑھ جائیں اور ٹکٹ نہ لیں. اچھا. یہ بھی کیا اور ہے. کبھی پکڑے بھی نہیں گئے؟ ایک آدھ بار پکڑے بھی گئے، پھر ہم نے پیسے دے دیے تھے. اچھا. مجھے بتائیے گا، بچپن میں کبھی آپ کو کسی بھی ٹیچر پر کرش آیا؟ جی وہ ہے. فیمیل کے میل؟ فیمیل نہیں ہوا کرتی تھی، فیمیل ہمیشہ ہم سے دور بھاگتی رہی، تو میل ہی ہوا کرتے تھے. اچھا. صحیح. ہوتا ہے کسی سے آپ متاثر ہوتے ہیں اور آپ انہیں جیسا بننا چاہتے ہیں، اور انسپریشن آتی ہے کہ میں اس ٹیچر جیسا بنوں گا. تو آپ کیونکہ استاد بھی رہ چکے ہیں اور ہیں بھی، تو کیا آپ نے کبھی اس طرح استاد کے شعبے کو سلیکٹ کیا کہ آپ جو ہے کس سے متاثر ہوئے تھے؟ استاد سے؟ جی میں استاد سے بھی متاثر ہوا تھا. استاد سے جو ہے میں علم دوست تھا، اصل میں علم پڑھنا اور دوسروں تک پہنچانا یہ شوق تھا. زبردست. کبھی آپ نے شادی کی ویل سے پیسے اٹھائے ہیں؟ اس دور میں وہ پیسے نوٹ نہیں ہوا کرتے تھے، چھوٹے موٹے وہ پیسے ہوا کرتے تھے. کوشش کی ہے لیکن لوگ پیسے کم ہوا کرتے تھے، لوگ زیادہ ہوا کرتے تھے. صحیح. سر ہمارا یہ سیگمنٹ یہاں پر ختم ہوا چاہتا ہے. لاسٹ کویسچن میں آپ سے پوچھنا چاہوں گی کیونکہ پروگرام کا ٹائم بھی ختم ہو رہا ہے. اوورسیز پاکستانیوں کے بنیادی مسائل کیا کیا ہیں؟ اگر آپ ان پر روشنی ڈالیں تو کون سے ایسے مسائل ہیں جن کا سامنا کرنا پڑتا ہے؟ وہاں جا کر ہر آدمی کو ہجرت ہوتی ہے. ہجرت بہت مشکل چیز ہوتی ہے. تو ان ملکوں میں جا کر اکنامک مسائل ہوتے ہیں، رہائش کا مسئلہ ہوتا ہے، سیٹلمنٹ کا مسئلہ ہوتا ہے. دوسرا اگر شادی کر کے جائیں، سب سے زیادہ مسائل ہم نے دیکھے کہ جبری شادیاں ہوتی ہیں،
लड़का और लड़की एक दूसरे को अगर पसंद नहीं करते हैं, वो मसाइल होते हैं। अच्छा। और रोजगार का मसला भी होता है। ये सारी चीजें हर आदमी के साथ लगी होती हैं। उसकी वजह क्या होती है कि सेटल होने में टाइम लगता है। लेकिन मैं देखता हूँ कि नौजवान जो भी जाता है उसके लिए कोई मसला नहीं है। जो हर नौजवान 2-4 साल मुश्किल में गुजार लेता है, उसके बाद सेटल हो जाता है। बिल्कुल। वो सोसाइटी एडजस्ट कर लेती है, क्योंकि वहाँ पे इंसाफ है, समाजी इंसाफ है, और उसकी वजह से वो लोग सेटल हो जाते हैं। मतलब अगर हम वहाँ जाते हैं तो हम आसानी से कोई मसला नहीं है। मैं सबको देखता हूँ, मैं कहता हूँ यार तुम गए हो, कोई डजंट मैटर, 4-5 साल लगा लो, आप जवान हैं, काम करेंगे, रोटी भी मिल जाएगी, घर भी मिल जाएगा, किराया भी दे देंगे। तो आजकल इंग्लैंड में 10 लाख लोग गए हैं इस वक्त, और गवर्नमेंट ने 42 अरब पाउंड कमाए हैं उनसे। अच्छा। मगर क्या है कि वो काम कर रहे हैं, पैसे भी कमा रहे हैं, लोग सेट हो जाते हैं मेहनत करने के बाद। तो मसाइल में से इन लोगों का ये मसला है। बाकी मसला जो है शादी ब्याह के मामले में लोगों के मसाइल होते हैं कि जो लड़के और लड़कियां कंप्रोमाइज नहीं कर सकते, सेक्रीफाइस नहीं कर सकते, इग्नोर नहीं कर सकते, उनके लिए मसाइल होते हैं। अगर कोई आदमी कंप्रोमाइज कर ले, सब्र कर ले, माफ कर दे, तो उसके लिए कोई मसला नहीं है। बिल्कुल। ये आप पे बर्दाश्त, हाँ, ये बड़ी चीज है आपने। हाँ जी, हाँ, तो बर्दाश्त बड़ी चीज है, आपको सेटल कर देती है। बिल्कुल बिल्कुल। नाज़रीन, हमारे साथ मौजूद थे अदब से ताल्लुक़ रखने वाले बेहतरीन उस्ताद अहमद चौहान साहब। आपका बहुत शुक्रिया, आपने मेरे प्रोग्राम में तशरीफ़ आवरी की। थैंक यू, शुक्रिया आपका। बहुत अच्छा लगा आपसे मिलकर, और प्रोग्राम करके भी मुझे बहुत कुछ सीखने को मिला, और हमारे नाजरीन भी सही लुत्फ़अंदोज़ हुए होंगे, बहुत कुछ आपने भी सीखा होगा। नाज़रीन, मुझे दीजिएगा इजाज़त, अपना ख्याल रखिए, अल्लाह हाफ़िज़।